دیوان وش نہیں بے جاکا۔ 27 جون 2020۔ چندیں انچیں شہر و ملک باں کہ وتی حد و ابیل، زید و ندارگ ءِ بدل ءَ مردماں چہ زانگ باں۔ پسنی بلوچستان ءِ شہراں چہ ہما شہر انت کہ زرین و جڈی ءِ بدل ءَ مبارک قاضی ءِ نام ءَ چہ زانگ بیت۔ پہ من منی جڈی و زرین بہشت انت، پہ تو گوشئے دوزہ تئی عرفات و مدینہ۔ باید کسے کہ پسنی ءَ روگا بی، گوشی من مبارک قاضی ءَ روگا آں۔ اگاں کسے ایشی ءَ پہ زاہ ءِ معنی ءَ مزیری۔ ہمے رنگ ءَ منیر مومن ءَ، من گوشاں من منیر مومن ءِ چارگ ءَ روگا آں، دراہ سرپد باں من پسنی ءَ روگا آں۔ اے کسانیں دمک و بازار ءَ ہمینچو مزنیں مردم پیدا کرتہ، برے برے دل ءَ کئیت کہ ریٹائر بوگ ءَ پد من پسنی ءِ ریک ءِ پشت ءَ لوگے بہ بنداں، وتی ناسرجمیں کاراں ہمودا بہ ننداں و بہ کناں کہ آکر اود ءِ گوات ءِ تہا چونیں شیزارگے مان کہ لبز شہر باں۔ وزن و ردم پسنی ءِ پجار انت، بلکہ ما باز برا انچو حیران بیتگاں کہ ہما کہ شعر نہ گوشاں، آیاں ہم بازیں لچہ و شعرے پہ دل یات انت۔ یک رندے سہیل ءِ برات ءَ عطا ءِ ساہ کندن پہ دل ونت و منا اجکہ کرت۔ ما پیسرا ہمے گوشتگ کہ پسنی ءَ بس شاعری بی، بلے رندا کہ ما پولکاری ءِ نیمگ ءَ شتگاں، حیران بیتگاں کہ اودا قاضی عبدالرحیم صابر، ناصر پسنوی، عاصمہ پری ءَ ردانک ہم نوشتہ کرتگ۔ چوناہا ردانک نویسی ءَ مبارک و منیر ہم ہنرمندیں سراں، بلکہ مبارک ءِ جون ایلیا ءِ انشاء ءِ خالب نویسی و سبرنگ ءِ پیشدانک ءِ اثر ہمے رنگ ءَ زرتگ کہ آئی ءِ ردانک ءِ تہا شعر ءِ پیمیں گونڈ گرگ ءِ ہنر باز انت۔ جاڑوک ءِ سرا آئی ءِ نوشتگیں یاتانی پرس ہمینچو دلکشیں ردانکے ءِ تہا انت کہ ہچ چشیں لبز اودا آرگ نہ بوتگ کہ کسے بگوشی ایشی ءَ کش۔ اردو ءَ اے رنگیں ردانک نویسی ءَ سجی سجائی نثر گوشاں۔ ہمے رنگ ءَ منی تاک مبارک ءِ گران و سنگینی ءِ کمیں لبزانی جتاہیں ہنرکاری ءِ۔ منیر مومن ءِ کشک ءِ دگہ ہمے رنگ ءَ آئی ءِ شعرانی اسرار و ہنت جہل و پر اثر انت۔ ہمے رنگ ءَ آئی ءِ ردانک نویسی ہم شعر ءِ پیمیں شیرکنی و لذتی ءِ امبازان۔ پسنی چونیں شہرے؟ بیا کسہ کنیں۔ قاضی عبدالرحیم صابر ءَ نوکیں دور مکران تاک ءَ پہلوان رمی ءِ بارہ ءَ ہمے نوشتہ کہ وہدے گوادر ءَ آئی ءِ اشکنوک و گراک کم بوتگاں، پسنی ءَ اتکگ و جاہمنند بوتگ۔ بزاں پسنی وتی تب ءِ ردا ہما ستک ءِ دلانی ہلکیں، اودا ازم ءَ گوں مہر دوستی ءِ دکان مرچی ہم بند نہ بیتہ۔ من یک شہری ءِ یک بازاری ءِ مزنی ءَ آئی ءَ نہ گوشاں کہ اودا چنچو میر و کہدہ و واجہ نشتگ و آباد، بلکہ آ شہر ءِ مزنی ہمیش انت کہ اودا ہنرکار، ازمکار، شاعر و قلمکار کیاں۔ قرۃ العین حیدر ءَ پاکستان ءِ جوڑ بوگ ءَ پد کہ آ کراچی ءَ کئیت جست کناں، تو ہمے شہر ءَ بیتگ ئے؟ نی تو ایشی ءَ چون سما کن ئے؟ آ گوشی کہ آؤ ماڑی و محل بازینے بندگ بوتہ، بلے اے لوگانی تہا نوں کتاب نیست۔ پسنی ءَ کہ مبارک و منیر، نور خان و رسول بخش، نصیر ودی باں، شہر ءَ دگہ میر و کہدائی ءِ چی بازار بستار۔ پسنی انچیں مزنیں سرحالے چندے تاکدیمانی تہا نہ گشندہ گل جان گلو ءِ عکس درا بوت کنت، نہ قادر بخش پی ٹی I. بلے ہیر، آسرا بی کہ نہ بی، دام منی آپا ایں۔ جہد کناں لبزانک، زیمر، عکسکاری ہمے موسمانی کش و گوراں بہ تراں، وتی گپ ءَ آسر بہ کناں۔ بلے نیام ءَ یک دو انچیں ہم کسہ کناں کہ آئی ءَ گوں بندن و پسنی ءِ رنگ و تب ءِ سارائی بہ بیت۔ پسنی کہ ہردے لیب ءَ گوادر ءَ اتکگ، وتی ڈولی، تبلہ، گشندہ ہم گون اتاں۔ باز کس و شپ آیانی گورا ہمے ہاترا شت کہ سوت اش بکن۔ نامی ئیں لیبی پسنی ءَ پیدا کرتہ۔ ما اسحاق چائنا، سلمان، پکیر داس نزیک ءَ دیستگ اتاں۔ پسنی گوادر ءَ کہ لیب بوتگ، گراؤنڈ ءَ پاد ایر کنگ ءِ جاگہ نہ بوتگ۔ یک رندے محمڈن گوادر پسنی کمبین ءِ نیام ءَ کہ لیب بی دو روچ ءَ داں کس نہ بارت، سیمی روچ ءَ پنالٹی کک ءِ منت ءَ محمڈن سوبمند بی۔ پسنی ءَ شریں لیبی باز پیداک کرتگ، باز بگندے مروچی ہم است، بلے من آیانی لیب نہ دیستگاں، پمشکہ آیانی بارہ ءَ گپ کرت نہ کناں۔ زیمر و پسنی دوئیں یکیں چیزاں۔ پسنی گوشے کہ زیمر باکے نداری۔ منی ناکوزتک ءِ دکانی ءَ کسانی ءَ کہ من نشتگ کیسٹ نوار بہا کرتگ ءَ، گلو ءِ رنگ بدیستیں، پدا آئی آواز گوش داشتیں۔ گوشے چراگے تہاری ءَ نود شنزان کنان ءَ پیداکیں۔ گلو ءُ نزر پدا کنیزا دگہ ہم جنیں آدمی سوتی یے بوتہ، ماہکان ءَ ہم سوت گوشتہ۔ یک مردمے بہ بی کہ بن لادا ایر بکن۔ پسنی ءِ زیمر ءِ بن لاد ایر کنوک استاد اعجاز فلپس ءَ کئے پراموش کن کہ درائینانی سوج در ہما بوتہ۔ نور خان کوہنیں ربیت ءِ نوکیں بنشت ایر کنوک ءَ، چہ آئی ءَ پد نوکیں گشندہانی موسم ءِ دیما کئے۔ بلے زمانگے پیش مشتاق لاشاری ہم است ءَ کہ آئی ءَ اردو فلمی شعر گوشتگ۔ من ءَ یات انت سانو ٹیپ ءِ زمانگ ءَ آئی ءِ ریکارڈ بوتگیں نوارے کہ ما بہا کرتگ ءَ، ہردے کہ ما پر کرتگ ءَ سوت ءِ آسر بوگ ءَ پیش چار پنچ کیسٹ بہا بوتگ۔ انچو ناصر دیدگ۔ بلے منصور سیماب ءِ وتی طرزے ءَ داں مرت ءُ شت، آئی ءَ وتی رنگ ءُ موسم بدل نہ کت۔ اولی رندا کہ ما آ دیستگ ءَ آئی ءَ ویلش سگریٹ ءِ پیکٹ ءِ دست ءَ، بیل باٹم ءِ شلوار ءُ ملگاں گوں۔ طلعت محمود ءَ چہ گیش ہمائی ءَ چہ اے شعر من ءَ دوست بی، زندگی دینے والے سن، تیری دنیا سے دل بھر گیا۔ پسنی ءَ زیمر ءُ شاعری ءِ یک دبستانے نہ بوتہ ءُ نئے ہم، دو رنگیں ادا دبستان ءَ۔ نور خان کہ آ رنگ ءَ جاں نصیر نہ جاں، رسول بخش فرید ءِ وتی جتائیں زیمرے، ہمے رنگ ءَ شوکت ءِ۔ رندا ہم بازیں گشندہ ودی بوتہ، چو کہ مصدق، راشد حیدر، مولا بخش کمین۔ مولا بخش کمین ہندی کلاسک طرز ءِ گشندہ ایں۔ پسنی ءَ زیمر زانت ءُ وشگٹی ءِ رسم اش انت کہ انچائیں گشندہ اوداں سوت ءِ گوشگ ءَ یا ترسی یا وشتر جاں کہ زیمر ءِ سرپد بوک باز انت۔ عکسکاری ءُ سینڈ آرٹ ءُ وش نویسی وتی جاگہ ءَ۔ پسنی ءَ کہ گاڑی پتری دیوالاں چہ مردم سما کن کہ عکس فریادی ہے کس کی شوقی تحریر کا۔ موسم دیما کئیت ءُ اوشت۔ بندن ءَ چناہا ہم مردم وش نویس باں۔ لو نویسگ ءَ چہ زیات تیاب ءِ ریک ءَ گوں ایشی ءِ نویسگ ءِ درونت بندات بیت۔ پسنی سر تا پاد ءَ یک آرٹسٹک شہرے۔ آ اود ءِ مردمانی گپ جنگ ءِ وڑ ءُ پیم بہ بی، مہلب ءُ روگ ءِ۔ گپار پرویز ءَ گوں ما و عمرے گوازینتگ ءَ۔ گوادر ءَ زیمر سوج دئوکیں مردم ہما ءَ۔ ہردے کہ روگا ات ءُ پیداک ات، من ءَ ہمے سما بوتگ ءَ کہ دست آئی ءِ بینجو ءِ بٹنانی سرا ایر ءَ۔ ہمائی ءِ مجلس ءَ نندگ ءَ چہ من ہم مرچی کمے سرپد باں ءُ من کلیان یک راگے، کلیانے نہ۔ یک کسے جنگ ءَ بہ بی سرپد باں کہ اے راگ پٹ دیپ ءِ تہا گوشگا ایں کہ مالکونس ءِ۔ گپار مئے درائینانی استاد۔ ہما کہ سوت گوشاں یا نہ گوشاں، گوادر آئی ءَ پراموش کت نہ کن۔